اللہ رسول جو استیں نورے بوتا۔ تو قرآن اور حدیث اے بارہ چی گوشاں، اللہ رسول نورے بوتا یا کہ نہ بشرے بوتا؟ آہانی یک اعتراضے و ہمیشہ آہانی سمجھ ہمیشہ تو عقیدہ ہمیشہ کہ نبوت ءِ واسطہ فرشتہ چہ آسمان ءَ بیا، آ درہا بشراں، آ درستاں مات و پت ہا، چہ ہمیشاں اللہ ءَ یک پیغمبرے دیم the کہ چمیشانے، یعنی چمیشانے مردم مئی دستا نہ ہاں۔ اور نہ ما علم غیب زاناں، نہ ما فرشتہ یاں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوں وتی زبان ءَ اقرار کنگائیں، ولا اقول لکم انی ملک۔ واجہ دگہ یک سوال، سوال اش انت کہ مئے کرا باز جاگہ مشہور انت کہ اللہ رسول جو استیں نورے بوتا۔ تو قرآن اور حدیث اے بارہ چی گوشاں، اللہ رسول نورے بوتا یا کہ نہ بشرے بوتا؟ ہاں جی، اے چیزا ہچ شک نی، قرآن و حدیث ءِ تہا اے وڑیں دلیل بے انتہائی باز انت، سک باز۔ یعنی یک مردم ذکر بکن گھنٹہ یا گیش رو کہ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم بشرے بوتا، نورے نہ بوتا۔ چیزے مردم عقلی دلیل بیان بکن کہ انسان ءِ عقل، اگاں اللہ رب العالمین ءَ یکے صحیح و سلامتیں عقلے داتا، آ وت سمجھی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ پت نام کئے؟ عبداللہ۔ مات نام کئے؟ آمنہ بنت وہب۔ آیا یک مردینے کہ سور و سانگ بکن، آئی چک پیداک بی چہ یک مات و پتیا، آ انسانے یا نورے؟ آیا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ماتا دروہ نزاننت و نمنن کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مات نام آمنہ ایں، پت نام عبداللہ ایں، واجہ ءِ نام عبدالمطلب ایں، ناکو ءِ نام حمزہ و عباس رضی اللہ عنہما ایں۔ اگاں یک مردمے گوشی پیغمبر صلی اللہ علیہ وسلم نورے بوتا، گڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ خاندان ءِ انکار ءَ بکن۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مات ہا، پت ہا، ناکو ہا، سیاد وارث ہا، اے درو چی ءِ دلالت ءَ کناں؟ اے ہمے دلالت ءَ کناں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم انسانے بوتا، فرشتہ نہ بوتا۔ اگاں فرشتہ بوتے، مکہ ءِ مشرکاں آئی سرا ایمان آؤ، اعتراض اش نہ کو۔ آہانی یک اعتراضے و ہمیشہ آہانی سمجھ ہمیشہ تو عقیدہ ہمیشہ کہ نبوت ءِ واسطہ فرشتہ چہ آسمان ءَ بیا پیغمبری دعوایا بکا، پمشا آہاں ایمان نیاؤ۔ اللہ بیان فرمانی، وقالوا ما لهذا الرسول يأكل الطعام ويمشي في الأسواق۔ او گوشتش کہ اے چونیں پیغمبرے کہ ورگ وارت و تر و تاب کن بازارانی تہا۔ یعنی آہاں اے چیز مکہ ءِ مشرکاں زانت کہ اے انسانے، مات و پتے ہا، مئے سیاد و وارثیں، پمشا آہانی سرا ایمان نیاؤ۔ ہاں، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ تعلیمات اسلام نورے کہ مردم ءَ چہ تہاری ءَ کشت و روشنائی ءِ نیمگ ءَ کاری۔ بلے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ جند انسانے بوتا، نورے نہ بوتا۔ ہنچو کہ آیا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ سور نہ کتا؟ آیا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ جنین نہ بوتا؟ آیا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ چک نہ بوتا؟ آئی چک کئے آں؟ ہر کس اش زان کہ آئی سے بچک بوتگاں، قاسم، عبداللہ، ابراہیم۔ آئی چار جنک بوتگاں، زینب، رقیہ، ام کلثوم، فاطمہ۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ لوگی، لوگ بانک، چک و اولاد، اے چیا دلالت ءَ کناں؟ انسانے بوتا، بشرے بوتا یا نورے بوتا؟ اگاں نورے بوتیں، آہیا جنءِ ضرورت نہ بو، آہیا چک نہ بو، آئی سور و سانگ نہ کو، آہیا مات و پت نہ بو، آہیا برات و ناکو نہ بو، آہیا ناکو، ترو، تروزتک نہ بو۔ اے درستیں چیز وت ہمے دلیل ءَ کناں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم انسانے بوتا۔ قرآن مجید ءِ تہا آیات بے انتہائی بازیں، بس سے چار ذکر کنیں۔ اللہ بیان فرمانی قرآن مجید تہا، أكان للناس عجبا أن أوحينا إلى رجل منهم، آیا مردم پہ ہمے ہبرا حیران بوتنت کہ ما وحی دیم دات چہ ہمایاں یک مردمے ءِ نیمگا؟ اللہ بیان فرمانی چہ ہمایاں یک مردمے ءِ نیمگا۔ اللہ نگوشی کہ ما وحی دیم the یک نورے ءِ نیمگا، بلکہ یک مردمے ءِ نیمگا۔ اللہ بیان فرمانی، لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم، بے شک اللہ ءَ مزنیں احسانے کت مسلمانانی سرا، وہدے کہ دیمی دات آیانی تہا رسولے چہ آیانی جندا۔ چہ کئی جندا؟ چہ ہمے مردماں، مکہ ءِ مشرکانے کہ آ درہا انساناں، آ درہا بشراں، آ درستاں مات و پت ہا، چہ ہمشاں اللہ ءَ یک پیغمبرے دیم the کہ چمشانے، یعنی چمشانے مردمے مات و پتے ہا، سیاد و وارثے ہا۔ جی۔ انچو بزاں اللہ شمئے پیمیں بشر و انسانے اللہ ءَ دیم the زمین ءِ سا۔ اگاں زمین، ہاں، اللہ بیان فرمانی، اگاں دنیا ءِ تہ ءَ نندوک پرشتہ بوتیناں، گڑا من فرشتہ ءَ دیم the. یعنی اللہ رب العالمین صراحتاً اے ردا وت کنگا ایں، اے مردم کہ گوشاں پیغمبر صلی اللہ علیہ وسلم نورے بوتا، اللہ گوشی اگاں زمین ءِ سر ءَ نندوک فرشتہ بوتیناں، گڑا من نوریں پیغمبرے فرشتہ ءَ دیم the, بلے ادے نندوکیں مردم چیاں؟ انساناں۔ اللہ بیان فرمانی، قل لو كان في الأرض ملائكة يمشون مطمئنين لنزلنا عليهم من السماء ملكا رسولا۔ بگوش اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، اگاں زمین ءِ تہا فرشتہ بوتیں کہ آ گشتاں گوں آرام آرام ءَ، گڑا ما دیم دات آہانی سرا چہ آسمان ءَ یک فرشتہ ئے۔ جی۔ بلے بزاں دنیا ءِ تہ ءَ زمین ءِ سر ءَ نندوک درہا انساناں، پمیشا ما یک انسانے پیغمبر کتگ و پر شما دیم داتا۔ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ چے گو؟ گوشتے، انا سید ولد آدم یوم القیامہ، ما آدمی چک و اولادانی سرداراں قیامت ءِ روچا۔ ایا آدم چی بوتا؟ نوری بوتا یا انسانے؟ آدم چک اولاد چیاں؟ نوراں یا انساناں؟ چدا معلوم بی رسول اللہ صلی اللہ علیہ وسلم بشرے و انسانے بوتا۔ جی۔ انچو اللہ رب العالمین بیان فرمانی قرآن مجید تہا، قل لا اقول لكم عندي خزائن الله ولا اعلم الغيب ولا اقول انی ملک۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمیں آیات کہ اولا ونت کہ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم تو بگوش کہ اللہ ءِ خزانہ منی دستا نہ ہاں۔ جی۔ اور نہ ما علم غیب زاناں، نہ ما فرشتہ یاں۔ جی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوں وتی زبان ءَ اقرار کنگا ایں، ولا اقول لكم انی ملک، کہ من یک فرشتہ نہ ہاں۔ اور ہمیں وڑا اللہ رب العالمین ءَ اے چیز قرآن مجید تہا باز جاگہ ذکر کتا، چہ درستیں رسولاں کہ ہرچی کہ رسول اللہ ءَ دیم داتا، درہا انسان بوتگاں۔ اللہ بیان فرمانی، قالت رسلهم ان نحن الا بشر مثلكم، کہ بگوشت وقتے کہ آیاں پیغمبراں گوشت درستاں کہ ما درہا انسانیں شمئے پیمیں، یعنی ہرچی کہ نبی بوتگاں، پیغمبر بوتگاں، اے جہان ءِ تہا اتکگاں، آ درست ءِ درست انسان بوتگاں۔ ہچ پیغمبرے اے جہان ءَ نیتکا کہ آ ملائکہ و نورے بوتا۔ اے مسلمانانی اہل السنہ والجماعہ عقیدہ ایں کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ نہ غیب زانتا، نہ پیغمبر علیہ الصلوۃ والسلام نورے بوتا، بلکہ انسانے بوتا۔ جی، مہربانی جی۔